ییٚمہِ ساتہٕ یہِ اکھ مُسلمان چھُ وٕچھان در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عرض چھُ کران مےٚ حظ لٔج بۄچھِ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میانہِ کھیاوناونُک کٔرِو انتظام، میانہِ چاوناونُک کٔرِو انتظام، فارسل الى نسائه، بر سوزُکھ اِلچہِ پنٕنٮ۪ن ازواج مطہراتن کُن، سانٮ۪ن ماجن کُن، امہات المؤمنینن کُن، فرموکھ اتہِ وٕچھو کینٛژھا، ییٚلہِ تور گٔے، ییٚلہِ اورٕ آو جواب، اتہِ تہ چھُ گرن منٛز کہیٖنۍ موٗجوٗد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یِتھ پٲٹھۍ أسۍ چھِ دامن پھہلاوان، یِتھ پٲٹھۍ أسۍ چھِ عرض داشت کران، یِتھٕے پٲٹھۍ کوٚر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم پنٕنٮ۪ن ساتھین کُن پنٕنۍ زبٲنۍ مبارک پیش، فرموکھ من یزیفہ اللیلۃ یرحمہ اللہ، کُس چھُ ییٚمِس مہمانس أسۍ چھِ رٲژ مہمان نوٲزی کرن وول، رحم کرٮ۪س ذاتہِ پاکہِ حضرتِ اللہ، رۄبا یتھ جماعتس کر رحم، سانٮ۪ن باغاتن کر رٲچھ، سٲنِس فصلس کر رٲچھ، آفاتو بلیاتو نِش دِ نجات، آمین یا رب العالمین. اکھ انصٲری مسلمان گوٚو کھڑا، فقام رجل من الانصار انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اکھ انصٲری مسلمان گوٚو کھڑا، دوٚپُن بہٕ حظ کرس مہمان نوٲزی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مگر أمِس تہِ کیاہ حالت ٲس گرس منٛز، وارٕ بوٗزِو میانیو مسلمان بایو، یچھ گوٗژس منٛز اجتماعس منٛز یِنہٕ والیو أمِس کۄس حالت ٲس، ییٚلہِ یہِ گرٕ گوٚو أمۍ ووٚن پنٕنہِ خانٛدارنہِ، وٕنیُک تام اوسُس بہٕ اورٕ یِوان کُنُے زوٚن، آز چھُ سۭتۍ مہمان رسول صلی اللہ علیہ، اس لیے میری گُزارِش ہے لا تدخرہ شیء، کٕہٕنۍ چیٖز چھُنہٕ تھاوُن ذخیٖرٕ، سورُے چھُ اَنُن برونٛہہ کُن مہمان سٕنٛدِس خدمتس اَندر. خانٛدارنہِ ووٚن دوٚپُن ییٚتہِ کیاہ تھاو کھٔٹِتھ، ییٚتہِ چھِ کٔژ تام ژۄچہِ کھنٛجہِ، یِم چھِ بَچن ہِنٛدِ خٲطرٕ، پَنٕنہِ خٲطرٕ چھُنہٕ کِہینۍ یہِ، اے میانہِ سرتاج، تَتہِ اوس نہٕ برابر ایک وقت کی روٹی، آز چھُ اَسہِ واریاہ سوٗزمُت رۄبن، مےٚ کُن تھٲیزیو توجہ، اگر تُہۍ دِنہٕ وٲلۍ بٔنِو تیٚلہِ بَچایوٕ پروردِگار، نَتہٕ چھِ شُپینَس مُتعلق پٔتمہِ ہفتٕچ دٔلیٖل، شخصس چھُ یِوان باغس خٔریٖدار، کیاہ چھُس یِوان خٔریٖدار، کر سا ایسٹِمیٹ کوٗتاہ دِکھ، یہِ چھُ وَنان 10 لَچھ دِمے، کوٗتاہ دِمے 10 لَچھ، اللہُ اکبر اللہُ اکبر، ییٚمہِ ساتہٕ سُہ طوٗفان آو یتھ باغس دِنہٕ خٲطرٕ اوس تیار شخص 10 لَچھ رۄپیہِ، اس کا کہنا ہے کٔژ تام لمحات گُزرے، موسم ابر آلود نظر آیا، بارش جب برسنے لگی، اس کے بعد جب ہوائیں چلنے لگی، اس کے بعد جب میں نے اپنے باغ کی طرف نظر اٹھا کے دیکھا تو مجھے لگا میرا سب کچھ برباد ہو گیا، میرا سب کچھ چلا گیا، جس باغ کو ابھی یہ 20 لاکھ دینے کے لیے تیار تھا، جب بارش برسنے کے بعد اسی آدمی سے کہا گیا اس باغ کو اب آپ کتنا دو گے، تو اس شخص نے کہا 20,000 سے اوپر میں دینے کے لیے تیار نہیں، 10,000 کھوت علاوہ چھس نہ بہ دِنہٕ خٲطرٕ تیار، اسہِ اوس وننہٕ آمُت اگر تُہۍ میانٮ۪ن وتن منٛز خرچاون وٲلۍ بٔنِو، الصدق رد البلاء، فرماوان چھِ صدقہٕ چھُ آفات بلیاتن تھوٚپ، یہِ چھُ اہل حدیث سُنٛد منحج، رب سٕنٛزن وتن منٛز خرچاونہٕ سۭتۍ چھُ آفات بلیاتو نِش بچاوان ذات پاکہِ حضرت اللہ. وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ، الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین نبینا محمد وآلہ وصحبہ ومن تبعہم بإحسان الی یوم الدین، اما بعد، فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله،
وقال الله تعالى في مقام آخر: وكان الله على كل شيء مقتدرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم مغفرتك أوسو من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا. اللهم آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا جميع شر الدنيا وشر يوم الآخرة. اللهم إنا نعوذ بك من الشق والشر والرياء والبدعة. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. الله يحيي منهم والأموات. إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. مبارك کھینچ وہ نقشہ، مبارک کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو، مبارک کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو، ادھر حکم پیمبر ہو ادھر گردن جھکائی ہو. اصل دین آمد کلام اللہ معظم داشتن، اصل دین آمد کلام اللہ معظم داشتن، پس حدیث مصطفیٰ برجا مسلم داشتن. واجب الاحترام صدر جمعیت اہل دی جموں کشمیر دکتور عبداللطیف الکندی حفظہ اللہ، دیگر ندبائی جمعیہ علماء کرام، سامین محترم و مکرم، اللہ بزرگ برتر سندن بے شمار حمد و ثناہن حمد و تعریفن سج، جملہ انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین درود و رحمت درود و عظمت درود و برکات، بالخصوص امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. بکر گزارش اگر تو ریکارڈ چھ کرن کریو مگر لائیو کرن کہن، اگر کان لائیو چھ کریت براہ کرم سو انسان کر بند. یہ مین گزارش اللہ تعالیٰ کرو تو پنس خیر و برکت است رحم کرم سا درجائے. ساری اللہ تعالیٰ ہن پید کرمت بحیثیت مسلمان اور زند تش الحمدللہ بحیثیت مسلمان بار بار چھ دعا منگن اللہ تعالیٰ سندس دربار سندر پروردگارا موت دی دی بحالت ایمان. زندگی شی تیل شوب یلی آت اسلام سپٹ اللہ تعالی اختدام کرے. انما الاعمال بالخواتیم، اعمالن ہن دار مدار چھو. یلی انسان اس خاتم گس کتاب سنت کس نور سپٹ، کتاب سنت کس منحج سپٹ، کتاب سنت کس کردار سپٹ. اوئی شیز دعا منگن یمسات کا مسلمان چھو گدرن یتس باقی دعا شمانگن تچس یہ دعا تی مانگن. اللهم من احییته منا فاهه علی الاسلام ومن توفیته منا فتوفه علی الایمان. اے زند تھاون والے پروردگار، یوت تام سان زندگی ہن چونگ روشن رود تو تام چھے دار پار کرن. فاهه علی الاسلام، اثرنی تھوز زندہ اسلام اس پٹ. ومن توفیته منا، یمس اس اندر موت یم سات موت وقوات اشی زارا پار کرن. پروردگار عز دی بحالت ایمان موت. پروردگار یہ دعا کر یم جماعت حق تی قبول، سانین والدین ہند حق تی قبول، ونن والن تو بودن والن ہند حق تی قبول. مگر مسلمانو یاد چھ تھاون
ییلی اس مسلمان ربن چھ پاد کرمت سانی خاطر چھ معیار کتاب و سنت سانی خاطر چھ معیار قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر زمان سندر یم فتن بپا سبدن یم پیشن گوئی کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہان تمن پیشن گوئین اندر چھ اخ پیشن گوئی یت اخ زمانہ وات کتاب سنت یین معیار مقرر کرنا عقلی معیار مقرر کرنا ونی یہ آیت کریمہ ونی یہ حدیث مبارک یل عقلی ہندس پیمانس پٹ اتر تیل چھ یہ ایکسپٹیبل تیل چھ یہ قابل قبول اگر نہ یہ حدیث مبارک عقلی ہندس معیارس پٹ اتر تیل چھ اس یہ حدیث مبارک ریجیکٹ کرن ترک کرن تیل چھ اس یہ حدیث مبارک تراون مگر یہ چھن مسلمان سن معیار کیا سورہ نساء اندر کو رب کائناتن بیان وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله یمت انبیاء کرام سوزنا آئے صلوات اللہ تعالی علیہم اجمعین من آدم الى محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لچن اندر یم انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین مبعوث آئی فرماؤن یمن سارنی متعلق چھ رب کرن بیان وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله مسوز نو تای کن کہن تے رسول علیہ الصلوۃ والسلام مگر سوز میں تای کن رسول کمی خاطر الا ليطاع باذن الله امس پیغمبر علیہ الصلوۃ والسلام سز اطاعتی کرن رب العالمین سند حکم زانت رب فرماون تیل چھو کامیاب تیل چھو کامران یل تو اطاعت کرن وول بنی وقت کس پیغمبرس یت امت تس منز تی آو یون کل امت یدخلون الجنت الا ابا قالوا ومن یعبا میون برت کا امتی گز داخلی جنت پروردگار یت جماعت اس کر جنت آتا سانن والدینن کر جنت آتا ونن والن تو بودن والن کر جنت آتا کل امتی یدخلون الجن الا عبا پرت کا میون امتی گز جنت زندر داخل صرف نسو یس عبا قالوا ومن یعبا ارداؤ کرن سو کشو یمس تو پانے ونو عبا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کریو بیان یو جنت نش محروم سبدن وول یمس یت امت سندر شمار مگر ام پتی دی اسن جنت ذات پاک حضرت اللہ اس سے بڑھ کر کوئی اور بدقسمتی نہیں ہے کہ آخ انسان سے امتی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قدیس نے جنت پروردگار سن نماز سن روز سن حج کرن سن زکات دین سن اجتماع سن سن تہجد پڑھن سن فرض پڑھن سن سنت ادا کرن سن تلاوت کرن سن سخاوت کرن ات سر سی پت کن چھ مقصد رب گژھ دین جہنم کنارے نش نجات رب کس قسم جنت الفردوس سندر جائے دیون پروردگار یہ دعا کر یم جماعت حق تے قبول آمین یا رب العالمین کل امتی یدخلون الجنة الا عبا قالوا ومن یعبا قال من اتعنی دخل الجنة فرمو بوانو جنت سندر کس گز داخل یس پت پت بقن والا سے انکنڈیشنل غیر مشروط دپ مین عقل مانا یا نہ مانا میون سماج مانا یا نہ مانا میون زوٹ مانا یا نہ مانا اکثریت مانا یا نہ مانا فلا مانا یا نہ مانا فستان مانا یا نہ مانا مگر یہ شدرومت فرمان مبارک از زبان درپیشان حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم کائنات اسمان چی اقوی زبانی مبارک یت مدلق ربن قرپانی بیان وما ینتکو عن الہوا ان ہوا الا وحی یوہا یہ زبانی مبارک شنتو تام دین اسم تلقین کرن بیان یو تام نو وحی شنو دل کرن ذات پاک حضرت اللہ یو تام شش سوزن ذات پاک حضرت اللہ تمو کر پانے بیان فرموک یس میں پت پت پکن وول بنے تمز دی جنت پروردگار ومن آسانی فقد آبا یمنا فرمانی کر دپنانا یہ حدیث شن اقلین دس میارس پیٹ اترن یہ حدیث شن میون مسلک مانن یہ حدیث شن میون مداب مانن یہ حدیث شن میون مفتی سب مانن یہ حدیث شن میون مولوی سب مانن یہ حدیث شن میں جماعت مانن دپنانا بچس نے یہ حدیث تسلیم کرن وول بچس نے یہ کردار اپناون وول ومن آسانی فقد آبا یمنا فرمانی کر یلتمس وناو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبد الرحمن استناو عبد القدوس استناو عبد الوہاب استناو ختیجہ استناو کلثوم استناو فاطمہ استناو بیکناو استن من بدت به عمله لم یسر به نسبو یمس پنن کردار چھو پات رٹن تمس ہیکن پنن ناو تو نسب برہ پکنائت فرماون مومنن ہنچی پہچان انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ و رسوله لیحکم بینہم ان یکولو سمعنا و عطانا و اولائک هم المفلحون بعض ونی مومن کم گیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ و رسوله لیحکم بینہم ان یکولو سمعنا و عطانا مومن گئی تم یمن ون شیون ولو ولو تونڈن مسائلن کرو فاصل ولو ولو تونڈس اٹھ بیٹھس کرو فاصل ولو ولو تونڈن معاملاتن کرو فاصل ولو ولو تونزی دوہلی تروتلے کرو فاصل ولو ولو تونزی زندگی کرو فاصل ولو ولو تون تمام مسائل کرو پیش رب العالمین سندس فرمان برکن بے فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ تم کیا شوانا تم چھن وانن باسو گوس پھلن باسو گوس پستن یو تا تام بیشس تو تا تام جسن بی حدیث مبارک مانن وال فرماونا رب نانا انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ و رسوله لیحکم بینہم ان یکونو سمعنا و عطانا تم چھوانن عسو فرمان مبارک برہ کنت اش تسلیم کرن خاطر تیار رب چک فرماون یوڑ فرمان چک اولائک هم المفلحون یہی جماعت چھو کامیاب و کامران پروردگار یہ جماعت کرن یمنی اندر شمار سن والدین کرک یمنی اندر شمار ونن وول کرک یمنی اندر شمار بودن وول کرک یمنی اندر شمار فرماون نانا میار ٹھہرے زون عقل کیازی ابو داؤد کے حوال علا انی اعطیت الکتاب و مثلہ ما ہو خبردار کامیابی اگر چھو مطلوب کامرانی اگر چھو مطلوب تل چھو فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم علا انی اعطیت الکتاب و مثلہ ما ہو خبردار نیا کتاب دن بے کتاب ہیو بیاک چیز اک کتاب بے کتاب ہیو یت پٹ کتاب معیار یت پٹ کتاب حجت یتھے پٹ فرمو دویم چیز تہ حجت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ دشوی چیز لازمی ملزوم کوئی ایک چیز ہم چھوڑ نہیں سکتے ہیں صرف ایک چیز پہ ہم عمل پیرا نہیں ہو سکتے ہیں دشوی چیز لازمی ملزوم یو تام دشونی کرو مضبوطی سان تھپ تو تی تام دس بشارت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لن تضلوا ما ان تمسکتم بهما کبھی آپ لوگ گمراہ نہیں ہو جاؤ گے
کبھی آپ لوگ کمزور نہیں ہو جاؤ گے، تب تک آپ کا مقام بحال رہے گا۔ تو تام روزیو تو وقار سندر، تو تام روزیو مقام سندر، تو تام روزیو کامیابی اندر، تو تام روزیو کامرانی اندر۔ ترین ہفتن ورین کیا سرتاج تو سربراہ مسلمان، کوئی فرقہ بندی نہیں تھی، کوئی اتھل پتھل نہیں تھی، کوئی ادھر ادھر کا معاملہ نہیں تھا۔ یہ میں نہیں کہہ رہا ہوں، شاہ ولی اللہ محدث دہلوی کا ماننا ہے۔ ترین ہفتن ورین اس مسلمان اس مقام تو وقار بحال، یتام مسلمان اس میار۔ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ یتام مسلمان اس میار، یل کنی چیز اس مز اختلاف گچھے، نہ وہ ادھر اپنے آپ کو پیش کرنے والا تھا، نہ وہ ادھر اپنے آپ کو پیش کرنے والا ہوتا تھا، سو سیود یون ڈائریکٹ یون کتاب سنت اس نزدیک، تمس اس مسئلن ہند حال ملن کتاب اللہ اندر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس سیرت مبارکہ سندر، فرمان مبارکہ سندر، الا انی اعطیت الکتاب ومثلہ معہ، خبردار میں آیا کتاب دن بے کتاب ہیو بیاکھ چیز، مگر زمان شین ہول آخر زمان سندر۔ فرمو پیشن گوئی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن فتنے انکار حدیث، فرمو خوار یا لوخ وچن، وہ آج کل مختلف صورت اور شکلوں میں آپ کے سامنے موجود ہے، آپ لوگوں کو ان کی پہچان ہونی چاہیے، آپ لوگوں کو اور مجھے ان سے بچنے کی تاکید کی جا رہی ہے۔ علماء اس پر محنت شاقہ کر رہے ہیں، علماء اس پہ لکھ رہے ہیں، علماء اس پہ اپنے آپ کو وفادار وفاشار پیش کر رہے ہیں، علماء نے کوئی کسر باقی نہیں رہی۔ جمعیت الحدیث جموں کشمیر صدر محترم سندس دعوت اس پر چونکنس ایک عالم دین یہاں بھی تشریف فرما ہے، آپ لوگ ابھی انشاءاللہ چند لحظات اللمحات کے بعد اس عظیم سپوت کے عظیم خطاب سے مستفید و مستفیض ہو جاؤ گے۔ کہو انشاءاللہ، کسی کو نکلنے کی اجازت نہیں ہے، کسی کو ادھر ادھر جانے کی اجازت نہیں ہے، کیونکہ ہم طالب علم ہیں، عالم عالم ہوتا ہے، عالم کی بھی عالم کی بات عالمانہ ہوتی ہے۔ اس میں خیر الکلام ما قل و دل کے تحت بہت اچھی نصیحتیں ہوتی ہیں، جن کو سننے کے بعد ہی ہمیں یہاں سے جانے کی اجازت ہوگی۔ مگر بکر شاگردان الفاظ اندر بیان، الا یوشک رجل شبعان على عریقته یقول علیکم القرآن فما وجدتم فیه من حلال فأحلوا وما وجدتم فیه من حرام فحرموا۔ آخر زمان اس مزوج فتنہ، ایک شخص ایسا ہوگا اس پنس تکیس سے آسے دکھ ترویت یڑ بوڑا آسے، محدثین کرامو کور شرح، یمس تکبرن آسے نال ولمت، رب دین یب جماعت اس تکبر نش نجات، یمس ذرہ برابر تکبر آسے۔ طلبہ سے میری گزارش ہے، یم سنڈے کلاسن اندر، یم منڈے کلاسن اندر، یم پارٹ ٹائم کلاسن اندر الحمدللہ پڑھن، الحمدللہ پڑھنا ٹھیک ہے، سیکھنا ٹھیک ہے، لیکن دون گھنٹن پڑھنا پت نہ پز تمس فتوا دن، نہ پز تمس تکبر کر، نہ پز تمس گھمنڈ کر کہ اب میں ہی اتھارٹی ہوں، جو میں کہوں وہی ہونے والا ہے، وہی ہونا چاہیے۔ ادبن تو احترامن گزارش، فرموخمن آسے تکبر تو گھمنڈ، یہ کیا ونو یہ صاحب، یہ ونو علیکم القرآن فما وجدتم فیہ من حلال فأحلوا، یہ قرآن مجید اس مز حلال تتش حلال، یہ قرآن مجید اس مز حرام تتش حرام، مگر یور فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احلت لی میتتان ودمان، فرمو خبردار یوسی ونن چھو صرف چھو تہند خاطر قرآن، تمس دیو یور جواب، فرمو اس میانی خاطر چھ زو خود مرد حلال زو خون حلال۔ قرآن مجیدن کیون، انما حرم علیکم المیتة ودم ولحم الخنزیر وما احل به لغیر اللہ،
خود مدد کر مطلقاً قرآن مجیدن حرام میانو عدیدو یس قرآن مجیدو یوت مانے تمشن تل یمز چیز تی حلال یمز چیز خود مرد حلال کر پن امت خطر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم بائی تی تو ینیات یم ونند اپن ہے نانا ایسا سچ آوائی موجود سورہ فاتنش پرہیز کرن کیازو قرآن مجیدن ون وَإِذَا قُرِعَ الْقُرْعَانُ فَاسْتَمِعُوا وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ میانو عدیدو میانو شفیقو میانو یارو میانو دوستو یت پوٹیم خود مرد ذکر حلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید کے امی حکم نشکر کی مالک فرموخ قرآن مجیدن کر مطلقن خود مرد حرام مگر یمز چیز کر حلال حدیث مبارکہ صدر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھے پوٹ کر سورہ فاتحہ لگ امنش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا یمز منن کیازی یوڑ فرموخ حدیث مبارک لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب نماز شون تمس مسلمان اس مقتدی اسید امام اسید انفرادی طور اسید اجتماعی طور اسید یو تام مقتدی تا امام اسید پڑ الحمدللہ رب العالمین بلکی کروک بیان قسمت الصلوۃ بینی و بین عبدین اس بینی ولی عبدی ما سال مسلم شریف کی حوال فرموخ نماز کر پانست پنیز بندز درمیان نسب نسب تقسیم ذات پاک حضرت اللہ سوچو سورہ فاتحہ اگر نہ پڑھو تل فرموخ ترے لیٹ فرموخ اگر نہ پڑھو فی اخداجن یہ ساری حسو شو یہ ساری نماز شو نامکمل تو تام یو تام نو سورہ فاتح پڑھو نماز اندر مقتدی تے امام اسید فرموخ آخر زمان کن فتنن اندر حسو شو یہ معاملت در پیش علا یوشک رجل شبعان علا ریکتہ یقول علیکم القرآن فما وجدتم فیہ من حلال فاہلو وما وجدتم فیہ من حرام فحرمو یہ کینسا قرآن مجید کر وہ حلال تو تشو حلال یہ کینسا قرآن مجید کر وہ حرام تشو حرام مگر بو پیغمبر صلی اللہ علیہ وسلم اشیسو زو خود مرد کرن تو اندے خطر حلال زو خون کرن تو اندے خطر حلال خود مردن اندر چھو گوڑ تی حلال خود مردن اندر چھو حالو تی حلال حالو تی کرمد خود مرد حلال گوڑ تی کرمد خود مرد حلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خونس اندر چھکریا نماز تی حلال خونس اندر چھپو تی حلال پو تی کرمد حلال کریا نماز تی کرمد حلال حالانکہ یم دشوی چیز چھو خونی ہوتا سن قرآن مجیدن کر خون حرام مگر یمز خون کر مستثنا ایم حکم نش محمد الرسول اللہ صلی اللہ علیہ اوائی چشک رکھنے رہت مولوی انور سری پڑیو رحمت اللہ دبن رحیمن تھاو منت بچھس آ مل بسنت بمشس قرآن یوتمان رحیمن تھو منت بچھس آ مل بسن برائے باغی جنت بچھس آ مل بسن قرآن مانن ستی اور میلن جنت کے یو تام نمان ہن پنن و تحاوک ترہ پر محمد الرسول اللہ صلی اللہ علیہ نچس کو پین نجدی نچس مل حدن صوفی نمانن ہاری پربت بچس آ مل بسن نمانن ہاری پربت بچس آ مل بسن یہ قرآن رہنما چھم
نبی خیر الورا چھم رٹم مہا کم یہی وت بچھس آ مل بسن عقل مانے یا نہ مانے سماج مانے یا نہ مانے مگر مسلم شریف کے حوالے کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ چراوی فرماون انی لا عارف حجرا بمکہ کان یسلم علی قبل ان عباس فرماون بشسن مکہ سکو انتظامن گوبر تھاون یاد عزیز تھاون یاد شفیق تھاون یاد انی لا عارف بشسن پرزناون کا حجرن کن بمکہ تو مکہ سندریس کان یسلم علیہ السلام اس کرن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قبل ان عباس امی برونکی ونیس نبی بننے نبوتش تاج پوشی اس ون کرنے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امی اس کن کن ون یہ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم بنن وول ام کن کت پوٹ پرزنو یہ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم بنن وول امس کن ہز یہ سلام کت پوٹ پرزنو کت پوٹ زان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن عقل مانیا نہ مانیا عقل مانیا کن ہز آواز کت پوٹ پرزنو نبی رحمت صلی اللہ علیہ وسلم کن کن اس شخصیت یپر پکن امس نبوت تاج پوشی کرن وول ذات پاک حضرت اللہ جل شانہ وکان اللہ علی کل شیء مقتدرا فرماون اللہ تعالیٰ چھ پرت کن چیزس پہ قادر یس یچن تھی کرن چان عقل مانیا نہ مانیا ابو داود چھ گوا مختصر کر بہ وقت ہوتن اختتام گھن ابو داود کے حوالے فرمو اکس موقع پہ گئی انصاری سندس باغس مز داخل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہاں پہ ایک اونٹ بھی باندھا ہوا تھا آخ اونٹ تو اس گنڈت اد باغس اندر اس نے اپنی نکیل سے اپنے آپ کو الگ کیا اس کے بعد ادبن اس نے اپنے آپ کو آپ صلی اللہ علیہ وسلم کے سامنے سر جھکا کے پیش کیا کس نے اونٹ اونٹن کر پنن گدہوم پانس نش الگ اس کے بعد سر جھکا کے آپ صلی اللہ علیہ وسلم کے سامنے اپنے آپ کو پیش کیا صحابہ دیکھتے گئے دیکھتے گئے صحابہ چھوچن اتمز بھرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن میانو عزیزو میانو شفیقو اتمز بھرمو یہ کم سن یہ اونٹ یوسف باغس من گنڈت اخ انصاری مسلمانو دبن یہ میون اونٹ فرموس یہ اونٹ اس شکایت کرن چون یہ اونٹ اس کرن شکایت چون بچس عرض کرن یم عقل چھ معیار ٹھہراون تمن زن پرچھو یمن صحابن منز کئی ون اونٹس یہی شخص چھ نبی آخر الزمان صلی اللہ علیہ کت پوٹ پرزنو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کت پوٹ پرزنو ایم اونٹن ون مالک چھ میں ہون برابر کام مالک چھ میں ہون برابر کام مگر کھن چھم نہ دون برابر اللہ اکبر کمس نش ون جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر یت مجلس من زمیندار بہ چھ زمیندارن مز تہ تھی زمیندارن مز اس کیا ڈائریکشن دن اتقوا اللہ فی ہذہ البہائم المعجمۃ فرموک یمن بے زبان چاروائن متعلق ازو خوچن پنس پروردگارس فرکبوها صالحتن وکلوها صالحتن
سوار تہ ازوک رت پٹ پیش کرن مگر کھن چن تہ ازوک رت پٹ پیش یتن سواری اوت اسو کھون یتن بار برداری ہنس کامے اوت اسو کھ لاگن یتن صرف زین نسی اوت اسو کھ لاگن یتن صرف باغن من اسو کھ لاگن کامے اوت یتن دیوان اسو کھ ن کہین ات متعلق تہ کرو پرسگار ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه میانو عزیزو اگر عقل معیار ٹھہراو اونٹس کت پٹ تر فکری ایش نبی آخر الزمان صلی اللہ علیہ وکان اللہ علی کل شیء مقتدرا پر کن چیز اس پٹ چھ طاقت تھاون ذات پاک حضرت اللہ چان عقل مانیا نہ مانیا وندن صدر محترم خطبہ وندن یہ مہمان مکرم خطبہ اش برونٹ کن ڈائس یل مدینہ سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطب دیون اے خشک تنا تھا کھجور کا خشک تنا تھا اس کے اوپر اپنا دست مبارک رکھ کے خطبہ ارشاد فرماتے تھے کبھی کبھی ٹیک بھی لگایا کرتے تھے کن سات اس پانی شان مبارک تھاون کات کن خزر کل کس گڑس کن پن دست مبارک تاون ات پہ یل خطبہ دون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھکن چھان بائی شکن چھان دشو لفظ آم یا تور چھانس فکر یا تور چھان بائی فکر ات پہ سان ماج کور ہمشیر یور آمت بوزنہ چھان بائی ون پنس لڑکس دس خطبہ دون محمد رسول اللہ خطبہ ہر ڈائس خطبہ ہر مگر مے کور انداز تھکاوٹ گسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے کن تھو توجہ میانو گبرو آز تاریہ مسلمان یم پنن علاقن اندر دپن مین گئی خطبہ ہیڈ میون گو ڈائس واریہ مسلمان تم یم دپن مین گئی مسجد شریف سلیب واریہ مسلمان آز تم یہ وراثت اس ترمت کت پہ در زمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانہ ماجہ یور آم کور یور آم بزرگ یور آم یہ ہسا پنژہ بچہ مقیم ون ہن وہ نفر وہ نفر ترہ نفر تھوت یم افضل صبز دپنس ون اکس بچس کوتا ورس خرچ اخ بچہ کرن ورس من زبر برداش ون وتن وہ نفر تھوت ترہ نفر تھوت ژتجی نفر تھوت مے حض بوز افضل صب یہ شاید مطبخ کمزوری کچن کمی بہ حض بناو مطبخ ون گھن مسلمان کھڑا یہ وراثت دم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ وراثت روز قیامت تام بحال کس تام لحاظات مین من کر یہ گزارش یہ روز قیامت تام بحال شخص آو یہ بچت یہ آو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرن انی اصابنی الجہد بحض چھس بچت ژٹمت مے حض بچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے کھایو تو چھو یم بچہ کھاون عبادت یم بچہ کھاون عمل صالح یم بچہ کھاون توشے آخرت مدرسن ہند انتظام کرن چان تو میان خاطر لازمی ملزوم یوتام نس مدرس کرو خواب سو بچین ہن چا سو بچن ہن چا سو لکٹن ہن چا سو بڑن ہن چا تیلی بچو تم سالاب نش یو سالاب پتمہ ہفتہ آو یل تی وچو کشیر ہز اک کور کور اعلان کورن اعلان دپن بچس یون بشر پٹھ یت مہمان کیاز دپن بچس اعلان کرن مشن اسلام قبول کشیر ہز اک کور کور پتمہ ہفتہ اعلان دپن مشن اسلام قبول بچس اسلام تراون خطا اشن تمس بچی اسلام تعارف ہکمت دت خطا مالس اشن تمس بچی قصور کھاڑن سہ زتوہ ورش ترو ورش
ژۄوُہ ؤرِش چھا وٕنہِ چھُنہٕ تٔمِس ترٛووُہ ؤرشہِ بچی پتہ کینٛہہ عقیٖدٕ کیاہ گوٚو، معرفت رب کیاہ گٔے، معرفت رسول کیاہ گٔے صلی اللہ علیہ وسلم، معرفت اسلام کیاہ گٔے، یوٚتام نہٕ یِم درسگاہ أسۍ آباد کرہوکھ، یوٚتام نہٕ یِم مدرسہٕ أسۍ آباد کرہوکھ، یوٚتام نہٕ أسۍ یِمن کُن اٹینٹِو گژھو، یوٚتام نہٕ أسۍ یِمن کُن متوجہ گژھو، ہنگہٕ منٛگ درٛایہِ نہٕ دارِ ارکم اندر، ہنگہٕ منٛگ چھِنہٕ ہرمینو منٛز نیران وٕنکیٚنس حفاظ قرا محدث تہٕ مُفسر، تتھ کُن چھُ توجہ مملکتہِ سعودی عربیہ دِوان، أسۍ چھِ پننٮ۪ن گرن کُن واریاہ توجہ دِوان، مگر مدرسن کُن چھُ سون توجہ کم، اسی لیے ہمیں یہ دن دیکھنے پڑتے ہیں، اوے چھِ اسہِ یِم دۄہ پیٚوان وٕچھِنۍ، تتہِ ٲس وفادارن ہٕنٛز جماعت، بہٕ چھُس تۄہہِ مُبارک کران، تۄہہِ چھُ یتھ مدرسس تام ابتدا پٮ۪ٹھ وفادٲری ہُنٛد کِردار ہومُت، وفا شٲری ہُنٛد کِردار ہومُت، یِم چھِ ونان أکِس بچس چھِ گژھان 50,000 پٮ۪ٹھ 30,000 ؤرۍ یس خرٕچ، کٔژ نفر 30 نفر گژھن کھڑا، یِم دپن أسۍ کرو اکھ اکھ بچہِ برداشت انشاء اللہ، دپن ییٚمہِ سٕنٛدۍ 50,000 گٔے اسہِ مٹہِ، مےٚ چھِ پوٗرٕ وۄمید کِچنٕچ پرابلم تہِ گژھِ دوٗر، یِم زن بیت الخلاہن ہٕنٛز پرابلم سۄ تہِ گژھِ دوٗر، یہِ تہِ مطلوٗب چھُ مدرسے سواوس سبیٖلس تہِ سورُے گژھِ پوٗرٕ آز، ییٚلہِ تُہۍ وفادٲری ہُنٛد کِردار کٔرِو پیش، یِتھ پٲٹھۍ أمۍ صحابیَن کوٚر پیش، ییٚمہِ ساتہٕ یہِ اکھ مُسلمان چھُ وٕچھان در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عرض چھُ کران مےٚ حظ لٔج بۄچھِ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میانہِ کھیاوناونُک کٔرِو انتظام، میانہِ چاوناونُک کٔرِو انتظام، فارسل الی نسائہِ، گۄڈٕ سوٗزُکھ اِلچہِ پنٕنٮ۪ن ازواجہِ مُطہراتن کُن، سانٮ۪ن ماجن کُن، امہات المومنینن کُن، فرموکھ اتہِ وٕچھو کینٛژھا، ییٚلہِ تور گٔے، ییٚلہِ اورٕ آو جواب، اتہِ نہ حظ چھُ گرن منٛز کہینۍ موٗجوٗد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یِتھ پٲٹھۍ أسۍ چھِ دامن پھہلاوان، یِتھ پٲٹھۍ أسۍ چھِ عرض داشت کران، یِتھٕے پٲٹھۍ کوٚر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلمو پننٮ۪ن ساتھین کُن پنٕنۍ زبٲنۍ مبارک پیش، فرموکھ من یزیفہ اللیلۃ یرحمہ اللہ، کُس چھُ ییٚمِس مہمانس أسۍ چھِ رٲژ مہمان نوٲزی کرن وول، رحم کرٮ۪س ذاتہِ پاکہِ حضرتِ اللہ، رۄبا یتھ جماعتس کر رحم، سانٮ۪ن باغاتن کر رٲچھ، سٲنِس فصلس کر رٲچھ، آفاتو بلیاتو نِش دِ نجات، آمین یا رب العالمین۔ اکھ انصٲری مسلمان گوٚو کھڑا، فقام رجل من الانصار انا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اکھ انصٲری مسلمان گوٚو کھڑا، دوٚپُن بہٕ حظ کرس مہمان نوٲزی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مگر أمِس تہِ کیاہ حالت ٲس گرس منٛز، وارٕ بوٗزِو میانیو مسلمان بایو، یہِ چھُ گوٗسس منٛز اجتماعس منٛز یِنہٕ والیو، أمِس کۄس حالت ٲس، ییٚلہِ یہِ گرٕ گوٚو أمۍ ووٚن پننہِ خانٛدارنہِ، وُنیُک تام اوسُس بہٕ اورٕ یِوان کُنُے زوٚن، آز چھُ سۭتۍ مہمان رسول صلی اللہ علیہ، اس لیے میری گُزارِش ہے لا تدخرہ شیئا، کٕہٕنۍ چیٖز چھُنہٕ تھاوُن ذخیٖرٕ، سورُے چھُ اَنُن برونٛہہ کُن مہمان سٕنٛدِس خدمتس اندر، خانٛدارنہِ ووٚن دوٚپُن ییٚتہِ کیاہ تھاو کھٔٹِتھ، ییٚتہِ چھِ کٔژ تام ژۄچہِ کھنجہِ، یِم چھِ بچن ہٕنٛدِ خٲطرٕ، پننہِ خٲطرٕ چھُنہٕ کِہینۍ یہِ، اے میانہِ سرتاج، تتہِ ٲس نہٕ برابر ایک وقت کی روٹی، آز چھُ اسہِ واریاہ سوٗزمُت ربن، مےٚ کُن تھٲیزیو توجہ، اگر تُہۍ دِنہٕ وٲلۍ بٔنِو تیٚلہِ بچایو پروردِگار، نتہٕ چھِ شُپینس مُتعلق پٔتمہِ ہفتٕچ دٔلیٖل، شخصس چھُ یِوان باغس خٔریٖدار، کیاہ چھُس یِوان خٔریٖدار، کر سا ایسٹِمیٹ کوٗتاہ دِکھ، یہِ چھُ وَنان 50,000 دِمے، کوٗتاہ دِمے 50,000، اللہ اکبر اللہ اکبر، ییٚمہِ ساتہٕ سُہ طوٗفان آو، ییٚمہِ ساتہٕ سُہ طوٗفان آو، یتھ باغس دِنہٕ خٲطرٕ اوس تیار شخص 50,000 رۄپیہِ، اس کا کہنا ہے، کٔژ تام لمحات گُزرے، موسم ابر آلود نظر آیا، بارش جب برسنے لگی، اس کے بعد جب ہوائیں چلنے لگی، اس کے بعد جب میں نے اپنے باغ کی طرف نظر اٹھا کے دیکھا تو مجھے لگا میرا سب کچھ برباد ہو گیا، میرا سب کچھ چلا گیا، جس باغ کو ابھی یہ 20,00,000 دینے کے لیے تیار تھا،
جب بارش برسنے کے بعد اسی آدمی سے کہا گیا اس باغ کو اب آپ کتنا دو گے، تو اس شخص نے کہا 20,000 سے اوپر میں دینے کے لیے تیار نہیں، وہ ساس خود علاو چھس نے بہ دن خاطر تیار اسے اس ون آمت اگر تم میان وطن مز خرچاون ول بنو الصدق رد البلا فرماون چی صدق چی آفات بلیات تھپ اشاہل حدیث سن منحج رب سنزن وطن مز خرچاون سچ آفات بلیات نش بچاون ذات پاک حضرت اللہ چھان بایوس یتی طاقت خود بہر بناون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہس مے کن تھوزو توجہ وقت یوت میون اختتام یت خود بو گژھن میون ون کریم زندگی عطا پروردگار، یعنی اس ٹائم خود بہ خاطر دنوس آمت سو وقت یوتن اختتام گژھن ون چھ تہنز عمر ہز تہ برکت ضرورت میان عمر ہز برکت ضرورت اللہ کرنیو تہ تہ برکت مے تہ برکت یتی خود بہر پہ خود بہ دن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس یہ کھجر کل گوڑوس تناوس رونے لگا بچے جیسی آواز اس تنے سے سننے کو ملی یت پٹھ گاؤ ہند وس آلو کرن پنہ ماجہ یل گاؤ چھ اکن پہم گژھن یہ آواز درائی امی خوشک تن نش یت کن دست مبارک اس تراون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود بہر پٹھ وت بن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال مت روٹک یہ کھجر کل گوڑ ام پت یل بیئی کھت کات پت خود بہر پٹھ فرموخ اگر نہ امس میں نال مت کرو اگر نہ امس میں ڈارس تہ ہمت دچائے قیامت گسے بپا یہ روزے ودن قیامت استا امس خضر کل کس گڈس کمی ون یہ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم عقل مانے نہ مانے مگر یہ فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبد القیوم بٹ نوگام دپن مین تھو 10,000 منظور احمد وانی کی زوجہ کے لیے دعائے شفا پروردگار امس سان ہم شیرس کر شفا کاملہ عطا شفا عاجلہ کر اس عطا گچھو کھڑا مسلمان یچھو یمن 15 لاکھ پٹھ 10 لاکھ فورن ضرورت آز گچھ کم از کم نصب خرچ یمن یم اجلاس پٹھ مکمل گژھن اللہ کرو پنس رحم کرم سندر جائے پنس فضل و احسان سندر جائے امتیاز احمد گنا پورا گو کھڑا الحمدللہ دپن زبچ تھو مینس ناوس پڑو الحمدللہ پن محترم منظور صب ضلع اسلام آباد کے اک تحصیل تحصیل صدر تحصیل لارنو دپن اخ بچ تھو مینس ناوس پڑو الحمدللہ ریاض احمد چھانا پورا دپن ہرما ایک بوری چاول پریت ریت اخ بہر تومل الحمدللہ اتھے پٹ گچھو 30-40 مسلمان کھڑا یمن 10-10 ساس 20-20 ساس 30-30 ساس طاقت اڑن 40-40 ساس طاقت اڑن 50-50 ساس ورس طاقت اڑن 100,000 روپیہ طاقت اتھے پٹ لکھنو پن ناؤ مین تھو ورس 5,000 مین تھو 10,000 مین تھو 20,000 مین تھو 30,000 پریت کان مسلمان کر ان شاء اللہ یت اندر ونکن شمولیت رب کرس پنس رحم کرمس اندر جائے پنس فضل احسانس اندر جائے پنس فضل کرمس اندر جائے پروردگار مردو اندر یم بیمار تمن شفا زنو مز یم بیمار تمن شفا جوانو مز یم بیمار تمن شفا کاملہ شفا عاجلہ یہ علاق چی باغاتن پٹھ مشتمل پروردگار یم علاق کن باغاتن کر رش کشیر ہند زراعتس کر رش عالم اسلام کے زراعتس کر رش پروردگار سانی ہم تہ غم کر دور سانی پریشانی کر دور سانی نوتوانی کر در گدر پروردگار آفات و بلیات نش دن نجات پروردگار ہمو تہ غمو نش دن نجات پریشانیو نش دن نجات یہاں پہ بہت بڑے علماء تشریف فرما ہے جن کے سامنے ہم چھوٹے قد کے آدمی ہیں لہذا قائم تمام
باد پاریک لال دیوان اس الحمدللہ یم خاطر خرچ اللہ تعالی کرن ام سن یہ نظرانہ قبول دین دنیا کرن خابات چکی ہند صورت اندر 10,000 روپے رب کرن یہن نظرانہ قبول 10,000 دیوان پنے محترم یہن نظران تے کرن قبول پروردگار ام خر عافیت کرن اللہ تعالی دنیا اندر تے عطا اخرت اندر تے عطا دعائے شفا اخ بوئے بیمار پروردگار شفا کاملہ کر شفا اج شکیل احمد پنجورا دپن میون تہ تھو اخ بچ الحمدللہ اللہ تعالی کرن یہز وسط قلبی پنہ دربار قبول یہز سخاوت کرن قبول یہند ایثار کرن قبول اللہ کرن دن دگنے رات چگنے ترقی عطا تہ کرن اللہ تعالی حاجاتن روی اللہ تعالی کرن پریشانیو نش آزاد اللہ تعالی کرن عالم اسلامس رش یت جماعتس کرن رش یت منہجس کرن رش یم جماعت کن علماءن ذمہ دارن کرن پنن رش اللہ تعالی کرن دعائے خیر خاطر 500 روپے پروردگار امس صاحبس تہ کر خیر و برکت عطا طارق احمد شیخ دپن میانہ طرف تھو ہر وری 5,000 وٹھر پلماوا الحمدللہ اللہ تعالی کرن ام سن نظران قبول فاروق احمد لت پورا یم تہ نڑے مزور دپن 5,000 تھو میانہ طرف اللہ کرنس دین و دنیا آباد والد صبس کرنس قبر پرنور لحد کرنس پرنور تہندین امواتن سان سانن امواتن سان آفات بلیاتو نش دین نجات غائلاتو وارداتو نش دین نجات پروردگار اس ساری شچانس دربار سندر محتاج سان حاجات کر روا پروردگار اندر نبر مختار سب دپن میون تہ تھو اخ بچ پڑو الحمدللہ پروردگار ام سند یہ ایثار ام سن سخاوت کر پن دربار قبول مختار احمد کت روزن یہ گو الحمدللہ پروردگار ام سند ایثار کر قبول اخ صاحب ہلال صاحب دپن مے پٹھی جان ونکنس وینٹلیٹرس پہ بس 10,000 روپیے دن یہ موحدن ہن جماعت پروردگار امس سان ہمشیرس ماج کر شفا کاملہ عطا شفا دائمہ عطا شفا عاجلہ عطا یم باقی بیمار ہسپتالن اندر تمن تہ کر شفا کاملہ عطا بے اولادن کر اولاد صالح عطا یت جماعتس مز یس حاجت تس تہ روا اندر نبر یس حاجت تس تہ روا یم ادرس چلاون والن ہند خانہ کر آباد پروردگار یمک محتم یم زن یمک چلاون وال یم زن یمک اساتذہ کرام یم زن یمک بچہ یم زن یمن سارنے کر دنیا اندر تہ عزت عطا آخرت اندر تہ وقار عطا اس سارنے کر کامیابی تہ کامرانی عطا سارنے مسلمانن ہند یہ سمن کر قبول پروردگار اس سارنے ہند حاجات کر روا و آخر الدعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ